أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورتل القرآن ترتيلا. صدق الله العظيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ درس تجوید و قرات کے نئے سبق کے ساتھ فقیر محمد مسعودی آپ کی خدمت میں حاضر ہے۔ تو آئیے آج کے نئے سبق کی طرف چلتے ہیں۔ سب سے پہلے ہم حدر سن رہے ہیں، پڑھیے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت فمن پہ غنہ نہیں ہے، فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين خالدين فيها
لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. या उससे पढ़िए आप। بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. شاكر غافر है। إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم. إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. जी राजा साहब आप भी पढ़ लें, आप लेट हो गए हैं लेकिन पढ़ ले थोड़ा सा, ठीक है। यहाँ से शुरू करिए, मैं आपको कहलवाता हूँ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम
أولئك عليهم صلوات من ربهم ورحمة. جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. نہیں، ایسے نہیں. معذرت. یا تو جیم کی میم کے نیچے زیر پڑھیں تو یا سانس لیں. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. اللہ نے قرآن میں منع فرمایا ہے تیز پڑھنے سے. اعوذ باللہ من الشیطان الرجیم، یہ نہیں ٹھیک ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ ایسے نہیں، محبت سے پڑھیں. اعوذ باللہ من الشیطان الرجیم ایسے پڑھیں. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ ایسے. الرحمن الرحیم. اولئک علیہم صلوات من ربہم ورحمہ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ. وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ. إِنَّ الصَّفَا وَالْمَرْوَةَ مِنْ شَعَائِرِ اللَّهِ. إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه. فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما. أن يطوف بهما. أن يطوف بهما. أن يطوف بهما. طار نکلا. أن يطوف بهما. أن يطوف بهما. آپ تا پڑھ رہے ہیں، تے تا نہیں ہے، طا ہے. أن يطوف بهما. أن يطوف بهما. أن طا زبان کی جڑ، زبان کو اوپر کی ثناء کی جڑ کے ساتھ لگائیں اور پیچھے سے پوری زبان اٹھائیں. أن يطوف بهما. أن يطوف بهما. ومن تطوع خيرا. ومن تطوع خيرا. فإن الله شاكر عليم. فإن الله شاكر عليم. إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى. إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب. والهدى من بعد ما بيناه للناس في الكتاب. بین کے نون کے اوپر شد ہے نا، غنہ ہوگا. پھر سنیے. والہدى من بعد ما بيناه للناس في الكتاب. والهدى من بعد ما بيناه للناس. بيناه. والهدى من بعد ما بيناه للناس في الكتاب. أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون. أولئك يلعنهم الله ويلعنهم الضائنون. إلا الذين تابوا وأصلحوا وبينوا. إلا الذين تابوا وأصلحوا وبينوا. فأولئك أتوب عليهم. فأولئك أتوب عليهم. وأنا
التواب الرحيم. وأنا التواب الرحيم. وأنا التواب الرحيم. وأنا التواب الرحيم. وأنا التواب الرحيم. وأنا التواب الرحيم. إن الذين كفروا إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين. الملائكة والناس أجمعين. मद भी करें और गुन्ना भी सुनिए। वल्मलाइकति वन्नासि अजमईन। والملائكة والناس أجمعين. والناس أجمعين. والناس أجمعين. خالدين فيها خالدين فيها. خالدين فيها. خالدين فيها. لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون. لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون. وإلهكم إله واحد. وإلهكم إله واحد. وإلهكم إله واحد. وإلهكم إله واحد. لا إله إلا هو الرحمن الرحيم. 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 ये अगला रुकू मैं आपको सुनाता हूँ सबको, इसी तरह आपने याद करना है जिस तरह मैं भी पढ़ता हूँ। إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. ما شاء الله. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله
ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار. تو آئیے اب ہم دیکھتے ہیں آگے کتاب کو دیکھتے ہیں. کل ہم نے قلقلہ پڑھا تھا. ایسا سے پڑھیے صفات غیر متضادہ میں سے پہلی صفت ہے سفیر. پڑھیے جی. نمبر 11 سفیر. اور جن حروف میں یہ صفت پائی جائے ان کو سفیریہ کہتے ہیں. اور مطلب اس صفت کا یہ ہے کہ ان کے ادا کے وقت ایک آواز تیز مثل سیٹی کے نکلتی ہے. اور ایسے حروف 3 ہیں: صاد، زا، سین. آپ نے مثال میں صاد کو پر نہیں کیا، پر کر کے نکال لیں. صاد، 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 زا. مشق کریں آپ صاد کی نا، مشق کیا کریں صاد کو. کوشش کریں کہ اس کی سیٹی بھی، اور یہ موٹا حرف ہے نا، پر حرف ہے، یہ اس کو پر کرنا ہے. صاد منہ بھر کر آواز نکلے. حافظ عمر آپ پڑھیے سفیر. اور جن میں یہ صفت پائی جائے ان کو سفیریہ کہتے ہیں. اور مطلب اس کا یہ ہے کہ ان کے ادا کے وقت ایک آواز تیز مثل سیٹی کے نکلتی ہے. اور ایسے حروف 3 ہیں: صاد، زا، جی سین. صوفی صاحب آپ پڑھیے. صوفی صاحب، ریاض صاحب. معذرت میں مائک بند کیا ہوا تھا. نمبر 11 سفیر. اور جن حروف میں یہ صفت پائی جائے ان کو سفیریہ کہتے ہیں. اور مطلب اس صفت کا یہ ہے کہ ان کے ادا کے وقت ایک آواز تیز مثل سیٹی کی نکلتی ہے. اور ایسے حروف 3 ہیں: صاد، زا، سین. یہ بات یاد رکھیں کہ باقی جتنے حروف ہیں نا 26 ان کو سیٹی سے بچانا ہے. سیٹی صرف ان 3 حروف میں ہوتی ہے. جس طرح قلقلہ 5 حروف میں ہے، باقی 24 حروف میں قلقلہ کو بچانا ہے. قلقلہ کی ضد ہے یعنی قلقلہ کا نہ ہونا. سفیر یعنی سیٹی کی ضد ہے کہ سیٹی کا نہ ہونا. ہاں راجہ صاحب آپ پڑھیے سفیر. بسم اللہ. نمبر 11 سفیر. اور جن حروف میں یہ صفت پائی جائے ان کو سفیریہ کہتے ہیں. اور مطلب اس صفت کا یہ ہے کہ ان کے ادا کے وقت ایک آواز تیز مثل سیٹی کے نکلتی ہے. اور ایسے حروف 3 ہیں: صاد، زا اور سین. صوفی صاحب آپ قلقلہ پڑھیے آگے، صفت نمبر 12. جی. صفت نمبر 12 قلقلہ. اور جن حروف میں یہ صفت پائی جائے ان کو حروف قلقلہ کہتے ہیں. اور مطلب اس صفت کا یہ ہے کہ حالت سکون میں ان کے ادا کے وقت مخرج کو حرکت ہو جاتی ہے. اور ایسے حروف 5 ہیں جن کا مجموعہ
कुतुब जद्दिन है। अच्छा सुनिए, लिखा है हालत सुकून में, कलकला हालत हरकत में भी होता है, तो वो वहां पे इसलिए ज्यादा महसूस नहीं होता क्योंकि वो हरूफ खुद उसके ऊपर हरकत होती है ना, तो हरकत की वजह से ये जो कलकला होता है वो महसूस नहीं होता। इसी तरह है जिस तरह बंदा चल रहा हो तो उसको जल्जले का पता नहीं चलता, ये भी तो जल्जला ही आता है ना हरफ में, तो अगर वो बैठा हो या लेटा हो तो उसको ज्यादा महसूस होता है। इसी तरह कलकला का भी ये माहौल है कि जिस तरह ये जमीन हिलती है इस तरह ये हरफ भी हिलता है। ठीक है जी, हाजी साहब आप पढ़िए कलकला। नंबर 12, कलकला और जिन हरूफ में ये सिफ्त पाई जाए इनको हरूफ कलकला कहते हैं, और मतलब इस सिफ्त का ये है कि हालत सुकून में इनके अदा के वक्त मखरज को हरकत हो जाती है, और ऐसे हरूफ 5 हैं जिनका मजमुआ कुतुब जद्दिन है। जी हाफिज साहब आप पढ़िए। कलकला और जिन हरूफ में ये सिफ्त पाई जाए उनको हरूफ कलकला कहते हैं, और मतलब इस सिफ्त का ये है कि हालत सुकून में इनके अदा के वक्त मखरज को हरकत हो जाती है, और ऐसे हरूफ 5 हैं जिनका मजमुआ कुतुब जद्दिन है। अब देखिए ना, काफ है ना, ये अक बा अब जीम अज दाल अद। अब देखिए छोटा काफ जो है ना वो अक, उसमें आवाज बंद होगी, कलकला नहीं है। ता में आवाज बंद होगी अत, ठीक है। तो ये बाकी हरूफ को कलकला से बचाना है। अक्सर लोग गलती करते हैं, मसलन सूरह फातिहा में आपने सुना होगा अलहम्दु, ये गलत है, लाम में कलकला नहीं है। अलहम्दु अलहम्दु इस तरह गलती करते हैं। रब्बिल आ, लाम में कलकला करते हैं रब्बिल आ। तो ये अक्सर तवज्जो ना करने से अक्सर हरूफ में लोग जो हैं हरफ साकिन जो होते हैं उसमें हरकत कर देते हैं। जिस तरह अल, ये गलत है, लेकिन काफ में ये हरकत, इसको जुम्बश देना सही है। आका, ता में भी सही है आक, बा में भी अब, जीम में भी आज, दाल में भी अद, लेकिन बाकी हरूफ में नहीं है। अलहम्दु गलत है। लिल्लाहि रब्बिल, ये गलत है। समझा रही है ना? तो ये तवज्जो करें इन चीजों की तरफ। आगे है सिफत नंबर 13 लीन। सुफसा पढ़िए जरा। जी सिफत लीन 13 नंबर। और जिन हरूफ में ये सिफत पाई जाए इनको हरूफ लीन कहते हैं, और मतलब इस सिफत का ये है कि इनको मखरज से ऐसी नरमी के साथ अदा किया जाता है कि अगर कोई इन पर मद करना चाहे तो कर सके, और ऐसे हरूफ 2 हैं। जी, वाओ साकिन और याए साकिन, जब इनसे पहले वाले हरफ पढ़ो ना हाजी साहब पढ़ो, सुफसा पढ़ो। 2 हैं, वाओ साकिन और याए साकिन, जबकि इनसे पहले वाले हरूफ पर फतह यानी जबर हो, जैसे खौफ, सैफ। इसको ना लीन का माना ही नरम होता है। लीन का माना नरम होता है। अगर नरम नहीं करेंगे ना, इसको नरमी से नहीं करेंगे, सख्ती कर, कोई चीज भी अगर उसको जारी करना हो ना, जारी उसको बहना हो, वो आप देखें पानी है तो ये पतला होता है ना, नरम होता है पानी, तो ये बह जाता है। लेकिन मट्टी का ढेला वो सख्त होता है, तो इसको चूंकि हमने यहाँ पे मद करनी है, यहाँ पे मद करना है, और अगर हम इसको नरम नहीं करेंगे तो आवाज बंद होगी। आप अदा करके देखते हैं। मसलन देखें, वआमनहुम मिन खौफ, और इस खौफ को अगर सख्त करेंगे, खौ सख्त करोगे तो आवाज बंद हो जाएगी। इसके मुकाबले में हरफ मद्दा जो है उसको जब सख्त करेंगे तो वहां पर आवाज बंद नहीं होगी। मसलन नून
وہاں پہ سختی نے وہاں پر اثر نہیں ڈالا اور وہاں مد ہو جاتی ہے جب واو یا مدہ ہوں، اور جب یہ لین ہوں تو پھر یہ ادا نہیں ہوتے، پھر آواز بند ہو جاتی ہے، اس لیے تو اب اس کو نرم کرتے ہیں۔ یہ کہا جا رہا ہے کہ یہ حروف نرم ہیں، تو نرم کو عربی میں لین کہتے ہیں، اور پہچان اس کی کیا ہے؟ واو ساکن ہو، اس سے پہلے والے حرف پر زبر ہو، یا ساکن ہو، اس سے پہلے والے حرف پر زبر ہو۔ صوفی صاحب پھر پڑھیے ذرا لین کو۔ جی سکور میں لین کو، لین، اچھا جی جی بسم اللہ۔ 13 لین، اور جس حروف میں یہ صفت پائی جائے ان کو حروف لین کہتے ہیں، اور مطلب اس صفت کا یہ ہے کہ ان کو مخرج سے ایسی نرمی کے ساتھ ادا کیا جاتا ہے کہ اگر کوئی ان پر مد کرنا چاہے تو کر سکے، اور ایسے حروف 2 ہیں۔ کون کون سے بتائیں نا؟ واو لین یا لین۔ ہاں، واو لین کب ہوتی ہے؟ جب اس خالی اور اس ساکن اور اس سے پہلے والے حرف پر زبر ہو، اور یا بھی ساکن ہو اور اس سے پہلے والے حرف پر زبر ہو، جیسے خوف، صیف۔ ماشاء اللہ۔ جی اب آپ پڑھیے، راجہ صاحب آپ پڑھ لیں پہلے صفت نمبر 13 لین۔ جی نمبر 13 لین، اور جن حروف میں یہ صفت پائی جائے ان کو حروف لین کہتے ہیں، اور مطلب اس صفت کا یہ ہے کہ ان کو مخرج سے ایسی نرمی کے ساتھ ادا کیا جاتا ہے کہ اگر کوئی ان پر مد کرنا چاہے تو کر سکے، اور ایسے حروف 2 ہیں۔ جی کون کون سا؟ واو ساکن ما قبل زبر، یا ساکن ما قبل زبر۔ ہاں، دونوں سے پہلے زبر۔ ٹھیک ہے، ایک منٹ، یہ آگے آ گئی ان کی مثالیں خوف اور صیف۔ ٹھیک ہے، ایک منٹ۔ اچھا جی، آجی صاحب آپ پڑھیے لین۔ جی نمبر 13 لین، اور جن حروف میں یہ صفت پائی جائے ان کو حروف لین کہتے ہیں، اور مطلب اس صفت کا یہ ہے کہ ان کو مخرج سے ایسی نرمی کے ساتھ ادا کیا جاتا ہے کہ اگر کوئی ان پر مد کرنا چاہے تو کر سکے، اور ایسے حروف 2 ہیں، واو کون کون ساکن، سا؟ یا ساکن، جب ان سے پہلے اور دونوں سے پہلے زبر ان ہو سے پہلے حروف پر فتحہ ہو، خوف اور صیف۔ جی حافظ عمر صاحب آپ پڑھیے لین۔ جی لین، اور جن حروف میں یہ صفت پائی جائے ان کو حروف لین کہتے ہیں، اور مطلب اس صفت کا یہ ہے کہ ان کو مخرج سے ایسی نرمی کے ساتھ ادا کیا جاتا ہے کہ اگر کوئی ان پر مد کرنا چاہے تو کر سکے، اور ایسے حروف 2 ہیں، واو اور یا۔ کون کون سے؟ ہاں، واو اور یا کب؟ ما قبل مفتوح، جیسے با زبر وا، بو، بئی، تو، تئی۔ ٹھیک ہے، اچھا جی، اب یہ ہم نے صفات غیر متضادہ کی 3 صفتیں پڑھی ہیں، تو 10 وہ ملا کر متضادہ ہو گئی 13۔ آگے رہ گئی 4 صفتیں، ایک انحراف، ایک تقریر، ایک تفشی، ایک استطالت۔ تقریر کو ہم مشابہت تکرار بھی کہتے ہیں، اور کچھ دوست انحراف کی بجائے غنہ کو بیان کرتے ہیں، انحراف بیان نہیں کیا۔ تو یہ 4 صفتیں رہ گئی ہیں۔ تو الحمدللہ آج کا ہمارا سبق اختتام تک پہنچا۔ انشاءاللہ نئے سبق کے ساتھ دوبارہ آپ کی خدمت میں حاضر ہوں گے۔ اللہ ہم آپ سب کو حفظ و امان میں رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔